اچھا، تساں میرے کیتے قابل صد احترام، تشریف رکھو، میں تہاکوں جیویں آہدے میں ݙو، بیٹا، ایویں 5 منٹ کیتے چپ تھی ونڄ۔ میرے کول ہک نظم ہے، میں انہاں کوں جیڑھا حکم کریندے کھڑن، او تقریباً ہیں ڳالھ تے آندا پئے۔ او نظم کوں تاں سݨو، آزاد نظم ہے۔ بڑی مہربانی۔ ہاں، او جیڑھا دوست سامݨے ٻیٹھے، اگر انہاں دی کوئی فرمائش ہے، او اتھاں سٹیج تے کرسی تے آݨ کے تشریف رکھن، اساں انہاں دی ساریاں فرمائشاں پوریاں کریسوں، لیکن مہربانی کرو، اے مناسب ڳالھ نہیں۔ بیٹا، متنازعہ نہ کرو، اے پیار دی محفل ہے، تساں پیار نال سݨو۔ اور اساݙی تاں زندگی گزری ہے نا ایں ہی دے وچ، لوگ کتھائیں پیار کریندن، کتھائیں سیٹیاں مار ݙیندن، ساکوں کہیں نال کوئی تکلیف نہیں ہوندی۔ ہک نظم نوجوان آکھ ڳئے، ایکوں تھوڑا جیہاں غور کرو چا تاں ایہو اڄ آلی ڳالھ دے اتے ڳالھ آ ویسی۔ ہک آزاد نظم ہے جو سجھ شعور ہے، حیات باقی ہے۔ سجھ شعور ہے، حیات باقی ہے۔ سجھ تاں دھرتی دے کاݨ ساقی ہے۔ توجہ کریسو، سجھ شعور ہے، حیات باقی ہے۔ سجھ تاں دھرتی دے کاݨ ساقی ہے۔ سجھ دا ہووݨ اساݙا ہووݨ ہا۔ توجہ کریسو، سجھ دا ہووݨ اساݙا ہووݨ ہا۔ اساں سجھ دی مثال ہاسے پئے، اساں لوک ای کمال ہاسے پئے۔ سجھ دا ہووݨ اساݙا ہووݨ ہا، اساں سجھ دی مثال ہاسے پئے، اساں لوک ای کمال ہاسے پئے۔ پر اے کیا تھئے، پر اے کیا تھئے جو میݙی دھرتی دے لوگ سجھ دے سفر توں عاری ہن۔ پر اے کیا تھئے جو میݙی دھرتی دے لوگ سجھ دے سفر توں عاری ہن، کالیں راتیں دے سب پجاری ہن۔ اندھے لوکیں کوں سرت نی رہ ڳئی۔ ہاں، پر اے کیا تھئے جو میݙی دھرتی دے لوگ سجھ دے سفر توں عاری ہن، کالیں راتیں دے سب پجاری ہن۔ پر اے، ہاں، اندھے لوکیں کوں سرت نی رہ ڳئی۔ رات کتنے عذاب ݙیندی ہے، جھݨک چابک تے خوف زنجیراں، دھرتی دشمن خطاب ݙیندی ہے۔ پر اے ݙکھ ہے جو میݙی دھرتی دے لوگ راتیں دے ہم نوا تھی کے ہک اندھارے کوں پئے پڄیندے ہن، سجھ کوں سولی تے پئے چڑھیندے ہن۔ والسلام۔